صاحب اسان تي رحم ڪيو اسان کي ڇڏيو صاحب. ها صاحب اسان کي معاف ڪيو اسان وڌيڪ مار نٿا سهي سگهون. مان توهان کي ڇڏيان ٿو پر اها ڳالهه ڪنهن سان به نه ڪجو ته اسان توهان سان وڙهيا آهيون جي نه ته پوء صوبيدار ڪريم چڱن ڀلن کي سڌو ڪري ڇڏيندو آهي. ڇا توهان اسان ٻنهي مان هٿ ڪڍيو ٿا؟ ها ها توهان مان هٿ ڪڍون ٿا. سپاهي اصغر، توهان هنن کي کڻي وڃي اتي ڇڏي اچو، جتان اسان هنن کي کڻي آيا آهيون. صاحب، رڳو توهان اسان مان هٿ ڪڍو، اسان پاڻهي پڄي اينداسين. اسان اهڙو پيرن تي زور رکنداسين جو توهان پڄي نه سگهندو ڀاء. توهان پهريان مون کي اهو ٻڌايو ته توهان جي ڇا ايس پي صاحب سان ڄاڻ سڃاڻ آهي؟ الائي صاحب. آهي آهي ايس پي صاحب سان سڃاڻپ آهي صاحب اسان وڃون؟ ته پوء وڃو ڀلي ۽ اسان جي شڪايت نه ڏجوس نه ته صوبيدار ڪريم چڱن ڀلن کي سڌو ڪري ڇڏيندو آ. نه صاحب اسان شڪايت ڪونه ڪنداسين اسان مان رڳو هٿ ڪڍو. پٽ رانجهن توهان جا مانا گهر پهچي ويا هوندا. صاحب اسان کي اجازت. مئڊم، جيڪڏهن توهان جي مون کي ٿورڙي اجازت هجي ته پوء مان پنهنجي مٽن سان وڃان. ها ها ڀلي وڃ هنن سان. مهرباني مئڊم، ڏاڍي مهرباني. خالد. جي مئڊم. پنهنجي گاڏي ڪڍي هنن کي جڳاڙي ڇڏي آ. مئڊم، اسان پاڻ ئي هلي وينداسين. هي سڀ گاڏيون باقي ڪهڙي ڪم جون آهن؟ بابا هي گاڏي اسان جي نه پر مور جي گاڏي آهي ڇو پريشان ٿيا بابا وڃو خادم سان خادم هنن کي وٺي وڃ. حاضر صاحب حاضر. نه آيو امان رانجهن اڄ به نظر نه آيو. امان تون جي سڄو ڏينهن رانجهن ۾ نظرون وجهندينء ته پوء هو توکي ڪٿان نظر ايندو؟ شهر ۾ ٻيا به مٽ کوڙ آيل آهن انهن مان ڪنهن کي ڏس. من ڪو توکي نظر اچي وڃي. اما، سڄو ڏينهن رستو تڪيندي آهيان، پر ڪو به نظر ناهي ايندو. مان، تنهنجو ابو شهر ۾ رلندو ٿو رهي. ٿي سگهي ٿو انهي کي ڪير ملي پوي. ٿي سگهي ٿو اما، ته هو شهر جي هڪ پاسي کان آيو هجي ۽ ٻئي پاسي کان هليو ويو هجي. تون ڇا ٿي چوين ته اسان هاڻي لڏي شهر جي هن پاسي هلي ويا آهيون. نه مليو ته ائين ئي ڪرڻو پوندو. اما، تو چيو ته رانجهن هن ئي رستي سان گذريو هيو. وري واپس به ان ئي رستي سان ويندو. اما، ايترا ڏينهن ٿيا آهن، روز تڪيندي آهيان، پر نه ٿو گذري. اما، هينئر سج اچي لهڻ تي پهتو آهي. سڀاڻي کان وٺي سڄو شهر ڳولينداسين. خدا ڪندو ته هو ڪٿي نه ڪٿي اسان کي ضرور ملي ويندا. ڪاش ملي پئي ها. هاڻي ته وڌيڪ هي دل انتظار ڪري به نٿي سگهي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.